شايد اسان جا دوست اهي ڳالهين وڌائي نه ڪن، مان ته چوندم اڄ ڪنهن کي وڻي نه وڻي، مان چوندم اها ڳالهه. اهي ماڻهو جيڪا زمين آباد ڪرڻ چاهين ٿا، اهو توهان کي به خبر آهي، اسان کي خبر آهي ڪير آهن اهي ماڻهو. اهي اسان جي اسٽيبلشمينٽ آهي. اهي چاهين ٿا اهي شيون انهن جي هٿ ٿينديون. گرين پاڪستان پنهنجي هنڌ تي آهي، اهي ڦٻائيندا اهي ماڻهو. هاڻي به پٽي تي ڪير ٿو ڏي زمين چولستان ۾؟ هلي ڏسو، پڇا ڪيو فارمرز کان. مقصد آهي اهو پاڻي، مطلب اسان جي ايريا هڪڙي کي ڪندا غير آباد، جيڪي سائي آهي يا گرين آهي آلريڊي، اهو پاڻي کڻي وڃي وري انهي غير آباد زمين کي آباد ڪندا. هي ڪاٿو جو انصاف آهي؟ توهان کي پاڻي آڻيو ته وڙهو انڊيا سان، ڪڍو پاڻي اتو، جيڪو توهان ڊيمز اتي انهن کي ڏنا آهن. ستلج ريور جيڪي آهي، چون ٿا انهي مان اسان پاڻي کڻنداسين، اسان انهي ۾ گاڏيون ٿا ڀڄايون انهي ريور ۾. حال ته اهو آهي انهي ريور جو. پاڻي ڪاڏو ايندو؟ پاڻي سنڌو مان ايندو، ٻيو ڪاڏو به نه ايندو. اهو هڪڙو ئي سورس بتو آهي، انهي مان ئي پاڻي نڪرندو اور انهي مان ئي آبادي ٿيندي. سنڌ کي ڪندا غير آباد. بلوچستان انهي سان گڏ، اهو ته ڍڪيل ئي ڍڪيل آهي سنڌ سان. گڊو بئراج کان هيٺ توهان وٽ آلريڊي شارٽيج آهي اور هاڻي ايتري شارٽيج ٿيندي اسان کي پاڻ ۾ ورهائيندا.